فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۈگۈن بىز ئۆگەنمەكچى بولغان مەزمۇن قەدەر رىسالىسى، ھەسەن ئەل بەسرىنىڭ ۋە ئۇنىڭ شەرھى دېگەن كىتابتىن كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرۇپ ئۆگىنىپ ماڭىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ھەممىڭلارنىڭكى رامىزان روزىسىغا مۇبارەك بولسۇن، جېنىم دوستلار. ئالدىنقى سائەتلىك دەرسلەردە ھەسەن ئەل بەسرىنىڭ كىم ئىكەنلىكى، ئۇنىڭ ئۇستازلىرى، تالىپلىرى توغرۇلۇق سۆزلەپ ئۆتتۇق ھەمدە ياشىغان دەۋرىگە ئالاقىدار مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگەندۇق. ما بۈگۈنكى دەرسىمىزدە مۇشۇ ئەسەرنىڭكى قىممىتى توغرۇلۇق توختىلىپ ئۆتمەكچى. ئۈچىنچى مەزمۇن، بىرىنچى بابنىڭكى ئەسەرنىڭ قىممىتى. بۆلۈشەلمىگەن كۈچ، يەنى ئىمام توغرۇلۇق سۆزلەپ ئۆتىمىز، جېنىم دوستلار. ھەر مەزھەپ ۋە مەشرەپ ھەسەن ئەل بەسرىنى ئۆزىگە مەنسۇپ قىلىشقا تىرىشقان. بىراق، ئۇنى شۇ ياكى بۇ تامغا بىلەن پېچەتلەپ، خۇسۇسىيلاشتۇرۇۋېلىشقا ھەرگىز بولمايدۇ. ئۇنىڭ قەدەر رىسالىسى ۋەھىيدىن باشقا ھېچبىر تەۋەلىكنى قوبۇل قىلمايدىغان دەرىجىدە قۇرئانىيدۇر. ئۇ ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپلىرىنىڭ خەۋپ ئاستىدا قالغانلىقىنى كۆرۈپ يەتكەن بولۇپ، جاھىلىيەت تەقدىر سەپسەتىسىنى يېڭىدىن كۆتۈرۈپ چىققان ھۆكۈمران سىنىپنىڭ ئەخلاقىي مەسئۇلىيەتنىڭ ئۇلىنى قېزىۋاتقانلىقىنى ھېس قىلغان. ئىلاھىي ئەمىر ۋە چەكلىمىلەرنى، مۇكاپات ۋە جازانى، ھەتتا ئاخىرەتنى بىكارغا چىقارغان بىر تەقدىرچىلىكنىڭ قۇرئاننىڭ ئۈممەتكە بېغىشلىغان ئەخلاقىي قىممەت قاراشلىرىنى يوق قىلىۋېتىدىغانلىقىنى تونۇپ يەتكەن. رىسالە مانا بۇ ئەندىشىنىڭ دەۋرلەر ھالقىغان نىداسىدۇر. شۇنىسى ئېنىقكى، ھەسەن ئەل بەسرى قەدەر رىسالىسى يېزىلغاندىن كېيىن مەيدانغا چىققان مەزھەپلەرنىڭ ھېچ بىرىگە مەنسۇپ ئەمەس. ئۇ قۇرئاننىڭ ۋە رەسۇلۇللاھنىڭ يولىدا ماڭغان بىر ئالىمدۇر. ئەڭ بۇرۇن بولغاندا ھىجرىي 2-ئەسىرنىڭ باشلىرىدا ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان كالام مەكتەپلىرى رەقىبلىرى بىلەن بولغان ماجىرادا ئۇنىڭ ئىسمىنى سۇيىئىستېمال قىلىپ، مەنپەئەتكە ئېرىشىشنى ئۈمىد قىلغان. بۇ سەۋەبتىن ئۇنىڭ قەدىرىيەچى بولغان بولمىغانلىقى ھەققىدە تالاش-تارتىشلار بولغان. قەدىرىيە چۈشەنچىسىنى ئۆز مەزھىپىنىڭ قارىشىغا زىت دەپ قارىغانلارنىڭ ئالدىدا ئىككى خىل يول بار ئىدى. بىرى 3-ئەسىر مۇئەللىپلىرىدىن ئىبن قۇتەيبە، يەنى ۋاپاتى 276 ھىجرىيە، 889 مىلادىيە. ئىبن قۇتەيبەگە ئوخشاش ئەل بەسرىنىڭ ئىسمىنى قەدەرىيەنىڭ قۇرغۇچىلىرى تىزىملىكىگە قوشۇش ئارقىلىق ئۇنىڭدىن ۋاز كەچكىلى بولىدىغانلىقىنى ئىما قىلىش. ئىككىنچى يول ئىبن سەئد، ۋاپاتى ھىجرىيە 230، مىلادىي 845. ئىبن سەئد ۋە تابارى، ۋاپاتى ھىجرىيە 310، غا ئوخشاش ئەل بەسرىنى قەدەرىيەنىڭ قولىدىن قۇتقۇزۇشقا ھەمدە قەدەرىيەنى قامچىلاشقا تىرىشىش ئىدى. بۇ ئىككى خىل پوزىتسىيە توغرا ئەمەس. ئىمام ئەل بەسرىنىڭ قەدەرىيەگە مەنسۇپ ياكى ئەمەسلىكىنى تالاش-تارتىش قىلىش بىزنىڭچە بىھۇدە بىر ئىش. سەۋەبلىرىگە كەلسەك، بىرىنچى، قەدەرىيە دەپ ئاتاشنىڭ سەۋەبى نامەلۇم بولۇپ، بۇ مەپكۇرە قولىغا چۈشكەن قارشى تەرەپتىكى كىشىگە چاپلايدىغان بىر لاي، يەنى بۆھتاندىن باشقا بىر نەرسە ئەمەس. چۈنكى جەبرچى، يەنى تەقدىرچىلەرنىڭ ھۆر ئىرادە تەرەپدارلىرىغا كىيگۈزگەن بۇ مەپكۇرە جەبرچىلەر ئۆزلىرى ئۈچۈنمۇ ئىشلىتىلگەن. ئەسلىدە قەدەر، يەنى تەقدىر ئىسمى مەنا نۇقتىسىدىن ھۆر ئىرادىگە قارشى چىقىۋاتقانلارغا بەكرەك يارىشىدۇ. يەنە كېلىپ، بۇ ھەقتىكى شۈبھىلىك ھەدىسنىڭ بىر-بىرىگە زىت ئىككى خىل تېكىستى ئوتتۇرىدا ئايلىنىپ يۈرمەكتە. ئىككىنچى، ئىمام ئەل بەسرى ئۆمرىنى ئۇمەۋى تەقدىرچىلىك چۈشەنچىسىگە قارشى كۈرەش بىلەن ئۆتكۈزگەن. ئۇنىڭ ۋە تالىپلىرىنىڭ ھاياتى بۇنىڭغا شاھىت. بۇلارغا مۇناسىۋەتلىك نەقىل قىلىنغان مىساللار بۇ شاھىتلىقنى ئىسپاتلايدۇ. ئۈچىنچى، ئۇنىڭدىن زامانىمىزغا قەدەر يېتىپ كەلگەن ئەڭ مۇھىم ۋە ئىشەنچلىك ئەسىرى بولغان قەدەر رىسالىسى بۇنداق تالاش-تارتىش قىلىشنىڭ بىمەنە ئىش ئىكەنلىكىگە ئوچۇق پاكىت بولالايدۇ. بىز بۇ ئەسىرىمىزدە كېيىنكى ۋاقىتلاردا قېلىپلاشقان قەدەرىيە، جەبرىيە، ئەھلى سۈننەت ۋە مۇتەزىلە قاتارلىق مەزھەپ ئىسىملىرىنى ئىشلەتمىدۇق. چۈنكى رىسالە قەلەمگە ئېلىنغان دەۋرلەردە بۇ ئىسىملارنىڭ ھېچبىرى يوق ئىدى. مەسىلەن، جەبرىيەگە نىسبەت قىلغان جەھىم بىن سەفۋاننى مىسالغا ئالساق، قەدەر رىسالىسى تەخمىنەن ھىجرىي 75-يىلى ياكى 80-يىلى ئارىسىدا قەلەمگە ئېلىنغان بولۇپ، بۇ ۋاقىت دەل ئابدۇلمەلىك ۋاپات بولغان 86-يىلدىن ئۆتۈپ كەتمەيدۇ. رىسالە يېزىلغان ۋاقىتتا جەھىم بىن سەفۋان تېخى دۇنياغا كەلمىگەنلىك ئېھتىمالى يۇقىرى. نۇرغۇن مۇخالىپ مەزھەپ تەرەپدارلىرىنىڭ ئىسىملىرىغا ئوخشاش، ئۇنىڭدىن رەقىبلىرىنىڭ ئېغىزى ئارقىلىق خەۋەردار بولدۇق. بۇ خىل ئەھۋال ئاستىدا توغرا بولغان ئەخلاقىي مۇئامىلە ئۆزىگە قارىتىلغان ئاغزاكى ۋە يازما ھۇجۇملارغا، يەنى تەۋەففۇق، يەنى سۈكۈت قىلىشتۇر. چۈنكى بىر ئىنساننى رەقىبلىرىنىڭ ئاغزىدىن تونۇش، ئۇنى تونۇمىغانلىقتۇر. ئەجەبلىنەرلىكى شۇكى، جەبرىيە مەزھىپىنىڭ قۇرغۇچىسى ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن جەھىم بىن سەفۋان، ۋاپاتى 128 ھىجرىيە، مىلادىي 745، جەبىر چۈشەنچىسىنى قەتل قىلىنىشىدىن 80 يىل بۇرۇن دۆلەتنىڭ رەسمىي ئىدېئولوگىيەسىگە ئايلاندۇرغان ئۇمەۋىيلەر تەرىپىدىن قەتل قىلىنغان. جەھمنىڭ ئىنسان شامالنىڭ ئالدىدىكى يوپۇرماققا ئوخشاشتۇر دېگۈدەك دەرىجىدە جەبىرچى، يەنى تەقدىرچى ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. ئەمما جەھىمنىڭ جەبىرچىلىكى ھېچكىم ئۈچۈن زۇلۇمغا ئايلانمىغان بولۇپ، بۇنىڭ ئەكسىچە ئۇ ھاكىمىيەتنىڭ زۇلۇمىغا قارشى كۈرەش قىلغان. جەھىم ياقلىغان جەبىر چۈشەنچىسى ئېھتىمال ئۇمەۋىيلەرنىڭ جەبرى بىلەن ئوخشاش بولمىسا كېرەك. بۇ خۇددى ئىمام ئەبۇ ھەنىفە، ئىمام ئەزەم، ئەرەب بولمىغان بىگۇناھ ئىنسانلارنى ئەرەبچىلىكنى رەسمىي دۆلەت سىياسىتى قىلىۋالغان بىر ھاكىمىيەتنىڭ زۇلۇمىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئىرجا پىكرىنى قوللىغانلىقتىن ۋە بۇ سەۋەبتىن مۇرجىئە قالپىقى كىيدۈرۈلگەندەك، جەھىممۇ بۇ ۋەجىدىن جەبىر پىكرىنى قوللىغان ۋە كېيىن ئۇنىڭغا جەبرىيە قالپىقى كىيگۈزۈلگەن. ئۇنىڭ قارىشىچە، ئەمەۋى ھۆكۈمرانلىرىنىڭ جىزيە كىرىمى ئازىيىپ كەتمىسۇن دەپ، ئىمانلىرىنى ياراتماي، مۇسۇلمان ھېسابلىمىغان ۋە جىزيە بېرىشكە مەجبۇرلانغان غەيرىي ئەرەب مۇسۇلمانلار جەبىر، يەنى مەجبۇرىيەت ئىچىدە قالغان ئىدى. ئۇلار بۇ مەجبۇرىيەتتىن خالىي قىلىنىشى كېرەك ئىدى. جەھىم، «ئاللا گۆش ۋە قاندۇر» دېگەن ئازغۇن، يەنى تەشبىھ، مىسال، يەنى سېلىشتۇرۇش ئەھلىگە قارشى تەنزىھ، پاك دەپ بىلىشنى ياقىلاش بىلەن داڭق چىقارغان كىشى ئىدى. قەدەرىيە ئىسمى ئۈچۈن يۇقىرىدا تىلغا ئالغان ئۆرنەكلەر مۇتەزىلە ئىسمى ئۈچۈنمۇ ئوخشاش مىسال بولالايدۇ. مەن بىر ئىشىكنى ئېچىۋېتەي، قەدىرلىك قېرىنداشلار. قەدىرىيە ئىسمى ئۈچۈن يۇقىرىدا تىلغا ئالغان ئۆرنەكلەر مۇتەزىلە ئىسمى ئۈچۈنمۇ ئوخشاش مىسال بولالايدۇ. مۇتەزىلە ئىسمى بۇ مەكتەپكە رەقىبلىرى تەرىپىدىن بېرىلگەن بولۇپ، بۇ مەزھەپنىڭ مەنسۇپلىرى ئۆزىنى ئادالەت ۋە تەۋھىد ئەھلى، ئەھل ئادىل ۋە تەۋھىد دەپ ئاتىغان. بىرسىنى رەقىبى قويغان ئىسىم بىلەن ئاتاشنىڭ ئادىل بولمايدىغانلىقى ھەممىگە مەلۇم. بۇنى بىر چەتكە قايرىپ قويۇپ تۇرساق، ئوتتۇرىدا جاۋاب بېرىلىشى كېرەك بولغان بىر قانچە سوئال بار. ھەقىقەتەن مۇتەزىلە ئىسمى تارىختا كىمگە ۋە ياكى كىملەرگە بېرىلگەن؟ بۇ سوئالنىڭ يەتتە جاۋابى بار بولۇپ، ئۇلار تۆۋەندىكىچە. بىرىنچى، نەۋباھتىغا ئاساسلانغاندا، ھەزرىتى ئەلىدىن ئايرىلغان سەئىد بىن مالىك، سەئىد بىن ئەبى ۋەققاس، ئىبن ئۆمەر، مۇھەممەد بىن مەسلەمە ۋە ئۇسامە بىن زەيد قاتارلىقلار مۇتەزىلە دەپ ئاتالغان بىرىنچى تۈركۈم كىشىلەر ئىدى. بۇلار ئۆز رازىلىقى بىلەن بەيئەت قىلغاندىن كېيىن، بەيئەتلىرىنى بۇزۇپ ئايرىلغانلىقى ئۈچۈن مۇتەزىلەر، يەنى ئايرىلغانلار دەپ ئاتالغان. ئۇلار ئەلىنىڭ يېنىدا تۇرۇپ، ئەلىگە قارشى ئۇرۇش قىلىش جائىز ئەمەس دەپ قارايتتى. ئىككىنچى، ئەبۇل فىدانىڭ ۋاقىئەتۇ سىففىن ناملىق ئەسىرىگە ئاساسەن چىقىرىلغان ئورتاق يەكۈنگە ئاساسلانغاندا، دەسلەپكى مۇتەزىلە ھەزرىتى ئوسمان شېھىت قىلىنغاندىن كېيىن، ئۇنى قەتل قىلغان مىسىرلىقلاردىن ئايرىلىپ، يۇرتىغا قايتقان قەيس بىن سەئىد ۋە تەرەپدارلىرى ئىدى. ئۇلار مىسىر مۇتەزىلىسى دەپ ئاتالغان. ئۈچىنچى، مىلەل نىھەل ئەدەبىياتىنىڭ تۇنجى ئەسەرلىرىدىن بىرىنى ۋۇجۇدقا چىقارغان ئەت-تەنبىھ ۋە رەد ناملىق ئەسەرنىڭ ئاپتورى ھەمشەھرىمىز ئەبۇل ھۈسەيىن ئەل ماتالى، يەنى ۋاپاتى 377 ھىجرىيەنىڭ قارىشىچە، ئەڭ باشتا مۇتەزىلە دەپ ئاتالغانلار ھەزرىتى ھەسەن ئەمىر مۇئاۋىيەگە بەيئەت قىلغاندىن كېيىن، ھىجرىيە 41-يىلى رەبىئۇل ئاخىر، ئۇنىڭدىن ئايرىلغان ئەھلى بەيت مەنسۇپلىرى ئىدى. ئۇلار ئۆزلىرىنى ئۆيلىرىگە بەند قىلىپ، بىز بۇنىڭدىن كېيىن ھاياتىمىزنى ئىلىم ۋە ئىبادەتكە ۋەقىپ قىلىمىز دېگەنىدى. بۇ سەۋەبتىن مۇتەزىلە دەپ ئاتالغانىدى. بۇلارنىڭ ئەڭ ئالدىدا ھەزرىتى ئەلىنىڭ ئالىم ۋە مۇتەپەككۇر ئوغلى مۇھەممەد بىن ھەنەفىيە ۋە ئۇنىڭ ئوغۇللىرى بار ئىدى. تۆتىنچى، تۇنجى تىلشۇناسلاردىن ئىبن دۇرەيدنىڭ ئەل ئىشتىقاق ناملىق ئەسىرىدە يېزىلىشىچە، تۇنجى بولۇپ مۇتەزىلە دەپ ئاتالغان كىشى ئەل بەسرى داۋاملىق دەرسلىرىگە قاتناشقان ئۇستازى ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى، ۋاپاتى 44-يىل ھىجرىي، نىڭ دەرس ھالقىسىدىن ئايرىلىپ تەركى دۇنيا بولۇپ كەتكەن ئامىر بىن ئابدۇقەيس ئىدى. بۇ كىشى ھەسەن ئەل بەسرى ئەڭ كۆپ تەسىرگە ئۇچرىغان كىشىلەرنىڭ ئالدىنقى قاتارىدا تۇرىدۇ. بەشىنچى، ئىبن قۇتەيبەنىڭ ئەل مائارىپ ناملىق ئەسىرىگە ئاساسلانغاندا، تۇنجى بولۇپ مۇتەزىلە دەپ ئاتالغان كىشى ھەسەن ئەل بەسرىنىڭ دەرس ھالقىسىدىن ئايرىلغان ئامىر بىن ئۇبەيد ئىدى. بۇ كېيىنكى مەزگىللەردىكى مىلەل نىھەل كىتابلىرىدا ئېتىبارغا سازاۋەر دەپ قارالغان ئىككى قاراشنىڭ بىرسى. ئالتىنچى، مۇرۇجۇ زەھەب ناملىق ئەسەرنىڭ مۇئەللىپى مەسئۇدنىڭ قارىشىچە، مۇتەزىلەنىڭ قۇرغۇچىسى ۋاسىل بىن ئاتا ئىدى. ماقالەتۇل ئىسلامىييىننىڭ ئاپتورى ئەبۇ قاسىم ئەل بەھلى، ئەلقابىنىڭ قارىشىچە، ۋاپاتى ھىجرىيە 319. ۋاسىل بىن ئاتا ۋە ئامىر بىن ئۇبەيدلەر بىلەن بىرلىكتە يولداش بولغان مۇتەزىلىلەر خارىجىيلەرنىڭ تەكفىرچى چۈشەنچىسى بىلەن مۇرجىئەنىڭ تەمىن چۈشەنچىسىدىن ئايرىلىپ، ئوتتۇرا يولنى تۇتقانلىقى ئۈچۈن مۇتەزىلە دەپ ئاتالغان. يەتتىنچى، تەبەقاتۇل مۇتەزىلەنىڭ ئاپتورى قازى ئابدۇلجاببار ھەزرىتى ئەلىنى مۇتەزىلەنىڭ ئالدىنقى قاتاردىكى كىشىسى دەپ يازغان. ئۇنىڭدىن كېيىن مۇنداق تۆت ئىسىمنى تىلغا ئالغان: ھەزرىتى ئەبۇ بەكىر، ھەزرىتى ئۆمەر، ھەزرىتى ئىبن مەسئۇد، ھەزرىتى ئىبن ئابباس. ئابدۇلجاببارنىڭ قارىشىچە، يۇقىرىدا ئىسمى تىلغا ئېلىنغان كىشىلەر مۇتەزىلەنىڭ تۇنجى تۈركۈمىنى تەشكىل قىلغۇچىلار ئىدى. ئابدۇلجاببار مەزھەپنىڭ ئۇلى دەلىل پاكىتلارغا ئېتىبار بېرىش، تەۋھىد ۋە ئادالەت پىرىنسىپىغا مەھكەم ئېسىلىشتۇر دەيدۇ. يەنە شۇ مەنبەدە كۆرسىتىلىشىچە، ھەسەن ئەل بەسرى ئۈچىنچى تۈركۈمدىكى مۇتەزىلە ئىماملىرىدىن بىرى ئىدى. ئەمدى بىز شۇنى سوراپ باقايلى، كىمنىڭ سۆزىنى ئاساس قىلىپ، كىمنى مۇتەزىلە دەيمىز؟ كىمنىڭ مەيدانىنى ئاساس قىلساق، ئۇنىڭ يېنىدا تۇرۇپ نەزەر تاشلىغان بولىمىز؟ كىمنىڭ نۇقتىئى نەزىرىدىن نەزەر تاشلىساق، ئۇنىڭ ئاجىزلىقى بىزنىڭمۇ ئاجىزلىقىمىز بولىدۇ؟ كىمنىڭ سېپىدىن ئورۇن ئالساق، ئۇنىڭ مۇخالىپلىرىگە قارشى چىققان بولىمىز؟ بۇ ئىنساپ، ۋىجدان ۋە مۆتىدىللىككە توغرا كېلەمدۇ؟ يۇقىرىدىكى تەپسىلاتنى نەقىل قىلىشىمدىكى مەقسەت، ئەسلىدە تارىختا بەزىلەر بەزىلەرنى قارىلىغان، قالپاق كىيگۈزگەن ۋە ئۇنى مەھكۇم قىلغان بولۇشى مۇمكىن. ئەگەر ئۆتمۈشنىڭ خۇسۇمىتىنى كەلگۈسى نەسىللەرگە مىراس قالدۇرۇشنى خالىمىساق، رەقىبلەرنىڭ بىر-بىرىگە قارشى يازغانلىرىنى نەقىل كەلتۈرگەندە ئېھتىياتچانلىق بىلەن مۇئامىلە قىلىشىمىزغا توغرا كېلىدۇ. ھەرقانداق مەزھەپ ۋە مەشرەپنىڭ كۆز قاراشلىرىدىن خالىي ھالدا تۇرۇپ نەزەر تاشلايدىغان بولساق، ھەسەن ئەل بەسرى ئىسلام تەپەككۇرىنى بەرپا قىلغۇچىلاردىن بىرسى بولۇپ، سەرخىل ساھابىلارنىڭ ئەخلاق ۋە ئەقلىگە مۇكەممەل رەۋىشتە ۋەكىللىك قىلغان بىر ئۆرنەك. ئۇ ئۆزىدىن ئىلگىرىكىلەر بىلەن كېيىنكىلەر ئوتتۇرىسىدا ئىشەنچلىك بىر كۆۋرۈك بولغانىدى. قۇرئان بىلەن بەرپا قىلىنغان ئەقىلنىڭ قانداق ئىشلەيدىغانلىقىنىڭ بىر جانلىق مىسالى بولغان. ئۆز دەۋرىدىكى جەبەرۇت، يەنى زالىم ھاكىمىيەتكە قارشى قەلەمگە ئالغان قەدەر رىسالىسىدە ئەخلاقىي مەسئۇلىيەت نۇقتىسىدىن ھۆر ئىرادىنى كۆكرەك كېرىپ تۇرۇپ ھىمايە قىلغان ئىدى. ئۇ كۈرىشىنى ئېلىپ بارغاندا مۇراجىئەت قىلىدىغان يەككە ئۆلچىمى بار ئىدى. يەنى ئۇ ۋەھىينى ئاساسىي ئۆلچەم قىلغان ئىدى. يەنى قۇرئان ۋەھىينى دېمەكچى. ئۇ مۇنداق دېگەن ئىدى: ئاللاھنىڭ سۆزى قاراڭغۇلۇققا نىسبەتەن يورۇقلۇققا، ئۆلۈمگە نىسبەتەن ھاياتقا ئوخشايدۇ. ئەخلاقىي ۋە ئىرپانىي نوپۇزى. ھەسەن ئەل بەسرىنى ھايات ۋاقتىدىلا مۇتتەقىلەر پېشۋاسى دېگەن نامغا ئىگە قىلغان ئامىل ئۇنىڭ ئەخلاقى بولۇپ، بۇ ئارتۇقچىلىقى ھەر خىل قاراشتىكىلەرنىڭ ئۇنى ئۆزىگە مەنسۇپ قىلىپ كۆرسىتىشىگە سەۋەب بولغان ئىدى. ئۇ پەقەت ئەخلاقلىق بولۇپلا قالماي، ئەخلاق پىرىنسىپىنى جەمئىيەتنىڭ ھەر قاتلىمىغا كېڭەيتىشكە تىرىشقان ئىدى. قەدەر رىسالىسى ماھىيەتتە بۇ كۈرەشنىڭ مەسئۇلىدۇر. راشىد ۋە مۇرشىد خەلىپىلەر زامانىسىدىن كېيىن مەيدانغا كەلگەن ئىدىيەۋى بۇرمىلىنىشنى يۇقىرىدا قىسقىچە تىلغا ئېلىپ ئۆتتۇك. بۇ بۇزۇلۇشنىڭ سەلبىي تەسىرى پەقەتلا سىياسىي ساھە بىلەن چەكلىنىپ قالماستىن، ئەخلاقىي ساھەگىمۇ سىڭىپ كىردى. ئۇمەييە ئوغۇللىرىنىڭ قوللىشى بىلەن باش كۆتۈرگەن جاھىلىيەت تەقدىر چۈشەنچىسى ئەخلاقىي زېھنىمىزنىمۇ غىدىقلاشقا باشلىغانىدى. نەتىجىدە جاھىلىيەت ئەخلاقى ساھەدە قامالغان كامادىن قايتىپ چىقتى. رەسۇلۇللا راشىد ۋە مۇرشىد خەلىپىلەر زامانىسىدا فەتىھ دېگەندە بۇ كەلىمە يۈرەك فەتھىنى بىلدۈرەتتى. كېيىنكى زامانلارغا كەلگەندە فەتىھ دېيىلگەندە زېمىننى ئىشغال قىلىش مەنىسىنى ئىپادىلەيدىغان بولۇپ قالدى. زېمىن كېڭەيگەنسېرى كىرىممۇ ئاشتى. ئەمدى دۇچ كەلگەن مەسىلە قولىدا بار مال-دۇنياغا سەبرى قىلىش مەسىلىسى ئىدى. كىرىم ئاشقانسېرى ئاخىرەتلىك ھالاۋەتنىڭ ئورنىنى دۇنيالىق پاراغەتتە بەسلىشىش ئىگىلىدى. سۆيۈملۈك پەيغەمبىرىمىز سەكراتتىكى ۋاقتىدىمۇ قولىدا قالغان ئالتە-يەتتە دانە تىللا ياكى يامبۇنىڭ ئىنفاق مەسىلىسى ئۇنى ئەسىر ئالغانىدى. ئۇنىڭ مال-دۇنياغا قارىتا تۇتقان بۇ مۇئامىلىسىنى ئۆزىگە ئۆرنەك قىلمىغان كىشىلەر بۇ ئۆرنەكنىڭ دەل ئەكسىچە ئۆرنەكلەرنى ۋۇجۇدقا كەلتۈردى. قۇرئان قەبىلە ۋە غەنىيمەتنىڭ ئالدىغا ئەقىدىنى قويغان ئىدى. لېكىن قۇرئان يېتەكلىگەن بۇ كېمە ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن تەتۈر يۆنىلىشكە يۈزلىنىپ، قەبىلە ۋە غەنىيمەت ئەقىدىدىن ئۈستۈن ئورۇنغا قويۇلدى. يەزىد قەبىلىگە ھۈسەيىننىڭ كاللىسىنى ئالغان ئۆمەر بىن ساد غەنىيمەتكە، ھۈسەيىن ئەقىدىگە ۋەكىللىك قىلاتتى. قەبىلە ۋە غەنىيمەت ئەقىدىگە قارشى ھەمكارلىق ئورناتتى. نەتىجىدە ئەقىدە كۈچسىز، كۈچ ئەقىدىسىز ھالغا چۈشۈپ قالدى ۋە ئەخلاق كۈچتىن، كۈچ ئەخلاقتىن ئايرىلىپ قالدى. ئىمام ئەل-بەسرى دەل مۇشۇنداق بىر تارىخىي دەۋردە بىر ئەخلاق جەڭچىسى سۈپىتىدە مەيدانغا چىقتى ۋە دۇنياغا بېرىلىپ كېتىشكە قارشى كۈرەش قىلدى. بىر قۇرئان تالىپى بولۇش سۈپىتى بىلەن سۆزنىڭ كۈچىگە ئىشەنگەنلىكى ئۈچۈن ساماغا قاراپ شۇنداق خىتاب قىلغانىدى: ئى ئادەم بالىلىرى! ئاخىرەتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن دۇنيانى بەرسەڭلار، ھەر ئىككىسىنى قولغا كەلتۈرىسىلەر. بىراق، دۇنيا مال-مۈلۈككە ئېرىشىش ئۈچۈن ئاخىرەتنى پىدا قىلساڭلار، ھەر ئىككىسىدىن قۇرۇق قالىسىلەر. يەنە بىر قېتىم مۇنداق دېگەن ئىدى: ئاخىرەت ئۈچۈن تەر تۆكۈپ، دۇنيالىقلارغا ئىگە بولغانلارنى كۆردۇق. ئەمما دۇنيالىق ئۈچۈن تەر تۆكۈپ، ئاخىرەتنى قولغا كەلتۈرگەنلەرنى ئۇچراتمىدۇق. جىھادنىڭ ئەڭ ئەۋزىلى نېمە دەپ سورىغان كىشىگە سېنىڭ ئارزۇ ھەۋىسىڭگە قارشى ئېلىپ بارغان كۈرىشىڭدۇر، دېگەن ئىدى. ئىمام ئەل-بەسرى ئىسلامنى بىر ئىبادەت دىنى سۈپىتىدە ئەمەس، ئۇبۇدىيەت، ئاللاھقا بەندە بولۇش دىنى دەپ چۈشەنگەن. ئىبنۇل جەۋزى ئەل-بەسرى توغرىسىدىكى ئەسىرىدە ئۇنىڭ مۇنداق دېگەنلىكىنى نەقىل قىلغان: دىنىي قېرىندىشىمنىڭ بىر ئېھتىياجىنى ھەل قىلىش مەن ئۈچۈن بىر ئاي ئېتىكاپتا ئولتۇرۇشتىنمۇ ئەۋزەل. بۇ تەقۋا ئەھلىنى روھبانلاردىن، تەقۋانى روھبانلىقتىن ئايرىيدىغان ئىنچىكە سىزىق ئىدى. ئۇ تەقۋانىڭ ئورنىنى ئاستا-ئاستا تەركى دۇنيالىق ئىگىلىگەن بىر تارىخىي بۇرۇلۇش دەۋرىدە ياشىدى. ئىمام روھانىيلىقنى ئەسلىتىدىغان رىياكار دىندارلىققا قارشى باشتىن ئاخىرغىچە ھەقىقىي دىندارلىق سېپىدە ئورۇن ئالدى. بۇ ۋەجىدىن ئۇ سۇف، يەنى يۇڭ جەندە كىيىپ كۆرۈنۈشنى دىننى ھەقىقىي تۈردە ھاياتىغا تەتبىقلاشنىڭ ئالدىغا قويىدىغان بىر سوپى ئەمەس، بەلكى بۇنداقلارنى قامچىلىغان بىر ئارىف، يەنى پاراسەتلىك كىشى ئىدى، كىشى بولغان ئىدى. قۇرئان ئەقىلدۇر، ئەقىل بولسا قۇرئاندۇر، دېگەن بۇ ئېسىل سۆزنىڭ ئىگىسى ۋە شۇنداقلا ھەسەن ئەل بەسرى قۇرئانىي ئىرفان مەكتىپىنىڭ ئۆز دەۋرىدىكى ۋەكىلى ھېسابلانغان ھارىس ئەل مۇھاسىبى ئۆزىنىڭ ئەر-رىئايە ناملىق ئەسىرىدە ئۇنىڭدىن مۇنداق سۆزلەرنى نەقىل قىلغان: جەندە كىيگەن كىشىنىڭ كىبىرى يىپەك كىيگەن كىشىنىڭكىدىن ئارتۇقتۇر. ھەسەن ئەل بەسرىنىڭ تەركى دۇنيالىق ئالامىتى بولغان جەندە كىيىۋالغان فەرقات ئەس-سۇبھى ئىسىملىك زاھىدقا قارىتا ئېيتقان شۇ سۆزىنى ئەبۇ نەئىم ھىليە سەرلەۋھىلىك ئەسىرىدە نەقىل قىلغان. ئېرىشىشكە تېگىشلىك مەرتىۋىگە ھەقىقەتەن ئېرىشكەن بولساڭ، ئۇچاڭغا كىيىۋالغان شۇ يۇڭ، يەنى جەندىنى، كىيىمىڭنى پارچە-پارچە قىلىپ تاشلىۋېتەتتىڭ. ئۇنىڭ تەقۋا ئۇقۇمى ھەققىدىكى ئىزاھاتىمۇ ئۆزگىچە بولۇپ، ئۇنىڭ قارىشىچە تەقۋانىڭ ئۈچ مەرتىۋىسى بار. بىرىنچى، ئاچچىقلانغان چاغدىمۇ ھەقنى سۆزلەش. ئىككىنچى، ۋۇجۇد ئەزالىرىنى تىزگىنلەپ، ھارامدىن ساقلاش. ئۈچىنچى، قىلغان ھەر ئىشتا ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەش. ئەخلاقىي خىسلەتلەرنىڭ ئەڭ مۇكەممەل رامكىسىنى ھەسەن ئەل بەسرى ئىزاھلاپ بەرگەن دېسەك، ئارتۇق بولۇپ كەتمەيدۇ. ئۇنىڭچە، تۆۋەندىكى ئالاھىدىلىكلەر بىر مۆمىننىڭ گۈزەل ئەخلاقلىرىدىندۇر. دىندا ساداقەت، ئېغىر بېسىق بولۇش، ئىماندا جەزملىك بولۇش، ئىلىمدە كەمتەر بولۇش ۋە كەمتەرلىكنىڭ ئۇلىدا ئىلىم بولۇش. دوستلۇقتا سىلىق سىپايىلىق، يوقلۇقتا رازىمەنلىك، باياشاتچىلىقتا ئىقتىسادچانلىق، ئۆي ئەھلىگە كۆيۈمچانلىق، ئاجىزغا مەرھەمەت قىلىش، ھەق ئىگىسىگە رىئايە قىلىش، ئۆزىدە توغرىلىق ۋە ھەممىگە قارشى ئادالەت ۋە ئىنساپلىق بولۇش. ھەسەن ئەل بەسرىنىڭ ئىخلاس ۋە تەقۋاسىنىڭ ئىپادىسى بولغان تۆۋەندىكى مىسال ئىنتايىن مۇھىم ئەھمىيەتكە ئىگە. بىر كۈنى ئولتۇرغان مەجلىستە بىرەيلەن ھاياجانلىنىپ، «ئاللاھ!» دەپ ۋارقىرايدۇ. ھەسەن ئەل بەسرى ئۇ كىشىگە بۇرۇلۇپ، «ئى قېرىندىشىم، بۇ نېمە قىلىق؟ بۇ قىلىقىڭدا سەمىمىي بولساڭ، بىلگىنكى، ئۆزۈڭنى كۆرسىتىپ چاندۇرۇپ قويدۇڭ. ياق، ئەگەر سەمىمىي بولماي ياسالمىلىق قىلغان بولساڭ، ئۆزۈڭنى ھالاك قىلدىڭ» دېگەن ئىدى. تەسەۋۋۇپنىڭ قۇرئانىي ئىرپان، مۇتەسەۋۋۇپنىڭ بولسا رەببانىي ئارىف بولغان ۋە ئەقىل دەپسەندە قىلىنماستىن باش تاجى قىلىنغان ئۇ دەۋر بىلەن تەسەۋۋۇپنىڭ تەپاخۇرغا ئايلانغان ۋە ئەقىلنىڭ ئورنىنىڭ ئاياغنىڭ ئاستىدا ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن كېيىنكى مەزگىللەردىكى پەرقنى تۆۋەندىكى بېيىت ئەڭ يارقىن شەكىلدە ئىپادىلەپ بەرمەكتە. ھۇما ئۇچتى ئۇۋىسىدىن، ئورنىغا قويدىلار ھۇمنى. كۆرگەنلەر دېدىلەركى، توۋا، ھۇما دېگىنى بۇمۇ؟ ھۇما رىۋايەتلەردىكى بىر قۇش، ئەمەلىيەتتە مەۋجۇت ئەمەس. ھەقىقەتەن ئۇ ھېچقانداق بىر تەرىقەتمۇ قۇرمىغان، قۇرۇش ئۈچۈن ئۇلمۇ سالمىغان. ئۇ تەربىيەلىنىش، چۈشەنچە ۋە ياشاش ئىستىلى نۇقتىسىدىن بىر زاھىد شەيخ بولماستىن، بىر مۇتتەقى ئالىم ئوبرازىنىڭ تىپىك ئۆرنىكى بولغان ئىدى. ئۇ تەركى دۇنيالىقنى ئەمەس، تەقۋانى، بىر دوست، بىر خانىقا چۈشەنچىسىنى ئەمەس، ئەمر بىل مەرۇف، نەھى ئەنىل مۇنكەر، ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن يېنىشقا نەسىھەت قىلىش مەسئۇلىيىتىنى بىرىنچى ئورۇنغا قويغان ئىدى. ئۆزىنىڭ تۇرمۇشىدا كەشىپ، يەنى بايقاشنى ئەمەس، ئەقلىنى قۇرئان بىلەن بەرپا قىلىشنى ئالدىنقى قاتارغا قويغان ئىدى. بۇ سەۋەبتىن ئۇنىڭ يېنىدا پالانى كىشى ئاجايىپ سالىھ كىشى ئىكەن دېيىلگەندە، ھەر زامان سورايدىغان سوئالى، ئەقلىي ئىقتىدارى قانداقراق ئىكەن بولغان ئىدى. ئۇ خىيالنى ھەقىقەتنىڭ، چۈشنى كۆز بىلەن كۆرگەننىڭ، ئىلگىرى كۆرۈلمىگەننى مۆجىزىنىڭ، مۆجىزىنى ئىستىقامەت، توغرا يولنىڭ، خىلۋەتنى جامائەتنىڭ، كەمبەغەللىكنى تىرىشچانلىقنىڭ، چۈشەنچىنى ھېكمەتنىڭ ئورنىغا قويۇۋالمىغان ئىدى. ئۇنى ئوبدان تونۇيدىغان يۇنۇس بىننى ئۇبەيدنىڭ شۇ گۇۋاھلىقى، ئىشىنىمەنكى، چوقۇم سىزنىمۇ تەسىرلەندۈرمەي قالمىسا كېرەك. ھەسەن ئەل بەسرىنىڭ ناماز ئوقۇغاندا سەجدىگە بارغان ھالىتى ئارقىسىدىن قارىغان ئادەمگە ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان كىشىنىڭ جاللاتنىڭ قىلىچىغا بېشىنى تۇتۇپ بېرىۋاتقان مەنزىرىسىنى ئەسلىتەتتى. جەھەننەم خۇددى پەقەت ئۇنىڭ ئۈچۈن يارىتىلغاندەك مۇئامىلە قىلاتتى. ئەل مائارىف. ئۇنىڭ ھاياتى ھەققىدە چوڭ ھەجىملىك بىر كىتاب يازغان ئىبنۇل جەۋزىنىڭ نەقىل قىلىشىچە، ئۇنى كۆرگەنلەر پۈتكۈل مەخلۇقاتنىڭ غەم-قايغۇسى، جاپا-مۇشەققەتلىرى ئۇنىڭ يەلكىسىگە ئارتىلغاندەك ھېس قىلىپ قالاتتى. ئۇ نامازدىكى خۇشۇنى قەلب ئۈچۈن ھەمىشە زۆرۈر بولغان بىر قورقۇنچ دەپ تەرىپلىگەن ئىدى. ئۆلۈمدىن قورققان بىر كىشىگە مۇنداق دېگەنلىكى رىۋايەت قىلىنغان: «بايلىقىڭنى ئارقاڭغا تاشلاپ قويغانلىقىڭ ئۈچۈن ئۆلۈمدىن قورقۇۋاتىسەن. بايلىقىڭنى ئالدىن ئالا ئېۋەتكەن بولساڭ، ئۆلۈمدىن ئەنسىرىمىگەن بولاتتىڭ.» جابىر بىن زەيد بەسرەنىڭ ئالىمى بولۇپ، بىر كۈنى ھەسەن ئەل بەسرى كېلىۋاتقاندا، شۇ كېلىۋاتقان ئادەم شۇنداق بىر كىشىكى، ئاخىرەتتىن ھازىرلا قايتىپ كېلىپ، ئۇ يەردە كۆرگەنلىرىنى سۆزلەپ بېرىۋاتىدۇ، دېگەن ئىدى. ئاخىرەتكە بولغان مۇستەھكەم ئىمانى سەۋەبىدىن بولسا كېرەك، ئۇنىڭ بۇ ھالىدىن قىزغىنىدىغان ئىككى يۈزلىمىچى كىشىلەرگە قارىتا مۇنداق دەيتتى: «سىلەرنىڭ دىنىڭلار تىلىڭلارنىڭ ئۇچىدا. ئىچىڭلاردىن بىرسىگە ھېساب كۈنىگە ئىشىنەمسەن دەپ سورالسا، ئەلۋەتتە دەپ جاۋاب بېرىدۇ. ھېساب كۈنىنىڭ ئىگىسى بولغان ئاللاھ بىلەن قەسەم قىلىپ ئېيتىمەنكى، ئۇ يالغان ئېيتىۋاتىدۇ.» ئۇ ئەخلاق بىلەن بىلىمنى، ئىلىم بىلەن ئېرپاننى، ھايات بىلەن ئىماننى، سۆز بىلەن ئەمەلىيەتنى، جاسارەت بىلەن تەمكىنلىكنى مۇجەسسەملەشتۈرگەن. ئىلمىنى ئەمەلىيەتكە ئايلاندۇرغان، ئېرپاننى كامالەتكە يەتكۈزگەن، ئەقلى شامىل، كەڭ دائىرىلىك مۇلاھىزە قىلالايدىغان، قۇرئانى ھامىل، قۇرئاننىڭ خىزمەتكارى بولغان كىشىلەردىن بىرى ئىدى. ئۇنىڭ بۇ ئالاھىدىلىكلىرىنى بايقىغان كىشى ئۇنىڭغا مۇھەببەت باغلىماي تۇرالمايتتى. ئۇنى يېقىندىن تونۇيدىغانلاردىن بىرى بولغان قەتادە ئۆز دەۋرىنىڭ مۆتىۋەر ئالىملىرىدىن بىرى ئىدى. ئۇ ھەسەن ئەل بەسرى توغرىسىدا مۇنداق دېگەن: «ھەسەن بىلەن ئۇچراشقاندىن كېيىن ئۇنىڭدىنمۇ ياخشىراق بىرىنى پەقەت ئۇچرىتىپ باقمىدىم.» بۇنىڭغا ئوخشاش بىر سۆزنى ئابدۇلمەلىك قەتل قىلدۇرغان ھۆر ئىرادە مەكتىپىنىڭ تۇنجى ۋەكىللىرىدىن بىرى ئەبۇ زەرنىڭ ئوقۇغۇچىسى مابەد ئەل جۇھەنىمۇ تىلغا ئېلىپ، «مەن ئايلانغان دىيارلاردا نۇرغۇن ئالىملەر بىلەن ئۇچراشتىم. بىراق ھەسەنگە ئوخشايدىغان بىرسىنى كۆرمىدىم» دېگەن ئىدى. مۇجاھىد، ئاتا ۋە تاۋۇسمۇ مۇشۇنىڭغا ئوخشاش گۇۋاھلىقلارنى بەرگەن. ھەسەن ئەل بەسرىنىڭ بىر ۋەزنى ئاڭلىغان ئىلىمنىڭ ئانىسى ھەزرىتى ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئۇنىڭ پەيغەمبەرلەرنىڭ ئۇسلۇبى بىلەن ۋەز قىلىۋاتقانلىقىنى ئېيتقان. ئەگەر رىۋايەت سەھىھ بولسا، بۇ ئۇنىڭ سۆزىنىڭ تەسىر كۈچىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. بىلىمىزكى، سۆز جەسەت بولۇپ، ئۇنىڭ روھى سەمىمىيەتتۇر. ئاللاھ ئەمەلىيىتى بىلەن بىردەك بولغان سۆزگە تەسىر كۈچ ئاتا قىلىدۇ. ئىمامى ئەزەم ئەبۇ ھەنىفىنىڭ سوئاللىرىغا بىر رىسالە ئارقىلىق جاۋاب بەرگەن بەسرەلىك ئالىم ئوسمان ئەلبەتتى ھەسەن ئەل بەسرىدىن باشقا سۆزى پەيغەمبەرنىڭ سۆزىگە ئوخشىشىپ كېتىدىغان بىرسىنى كۆرمىدىم، دېگەن ئىدى. ئۇنىڭ تەقۋا ئاساسىدىكى دىندارلىقى ئۇنىڭ تالىپلىرىدىمۇ كۆرۈلىدۇ. مەسىلەن، ۋاسىل بىن ئاتا ۋە ئامىر بىن ئۇبەيد. بۇ ئىككىيلەننى يېقىندىن تونۇيدىغانلارنىڭ گۇۋاھلىقىغا قارىغاندا، ھەسەن ئەل بەسرىنىڭ ئارتۇقچىلىقلىرىنىڭ ئەينەن تالىپلىرىغىمۇ يۇققانلىقى مەلۇم بولماقتا. ئىمام ئەل بەسرى «ئادىمىيلىكى بولمىغان كىشىنىڭ دىنىمۇ بولمايدۇ» جۈملىسىنى قۇرالىغۇدەك ئالىم كىشى ئىدى. بۇ سۆز ئۇنىڭ ئىنسان بولۇشنى مۇسۇلمان بولۇشنىڭ ئۇلى دەپ قارىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئۇ مۇنداق دېگەن: «قۇرئان ئۆگىتىش ئۈچۈن بولسىمۇ، بىر ئايال بىلەن ھەرگىز يالغۇز قالماڭلار.» بۇ ئۇنىڭ شەرئىي ئۆلچەمگە قارىتا قانچىلىك رىئايە قىلىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئىلمىي نوپۇز. ھەسەن ئەل بەسرىنى ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭكى قەدەر رىسالىسى دېگەن ئەسىرى. بۇ ئەسەرگە كىرىشتىن بۇرۇن، ئەلبەتتە، ئۇنىڭكى تارىخىي مۇھىتلىرىنى بىرگە ئۆگىنىشىمىز كېرەككەن. ئەگەر ئىلىم بولمىغان بولسا، ئىنسانلارنىڭ ھايۋانلاردىن ھېچ پەرقى بولمايتتى، دەپ ئېيتىلغان قەدەر رىسالىسىنىڭ ئاپتورى ھەسەن ئەل بەسرى ئۆزى ياشىغان دەۋردە ئەخلاقى بىلەنلا ئەمەس، ئىلمى بىلەنمۇ ئالاھىدە كۆزگە كۆرۈنگەن ئىدى. ئۇنى زامانداش ئالىملاردىن پەرقلىق قىلغان نۇقتا، ئۇنىڭ ھەرقايسى ئېقىملاردىن ئىلىم ئالغانلىقى ئىدى. ھەسەن ئەل بەسرى 15 يېشىغىچە ساھابە ئىچىدىكى ھەممە ئېقىملارغا ۋەكىللىك قىلىدىغان مەدىنىدە ياشىغاچقا، ھەممىسىنىڭ ئوخشىمايدىغان ئالاھىدىلىكلىرىنى ئۆزىگە ئۈلگە قىلغان ئىدى. ئەلۋەتتە، ئۇ ئىسلام ئىلمى تارىخىدا ئىككى ئانا ئېقىمغا ۋەكىللىك قىلغان ھىجاز ۋە ئىراق ئېقىملىرىنىڭ ۋەكىلى ئىدى. ھىجازنىڭ رىۋايەتنى ئاساس قىلغان دىرايىتى، يەنى سەۋەبى ئۈستىدە ئىزدىنىش بىلەن ئىراقنىڭ ئەقىلنى ئاساس قىلغان دىرايىتى ئۇنىڭدا مۇجەسسەملەشكەن. ئۇنىڭ ئۆزىدە مۇجەسسەملەشتۈرگەن ئىلمىنىڭ مەنبەسى ئۈستىدە ئىزدەنگەن ۋاقتىمىزدا تۇنجى بولۇپ ھەزرىتى ئۆمەرنى كۆرىمىز. ھەسەن ئەل بەسرى سۆھبەتلىرىدە ساھابىلەر ئىچىدىن سۆزىنى ئەڭ كۆپ نەقىل قىلىدىغان كىشى ھەزرىتى ئۆمەر ئىدى. ھەزرىتى ئۆمەر فىقھى ئۇنىڭغا بىۋاسىتە يېتىپ كېلەلمىگەنلىكى ئۈچۈن، ئۇنىڭ فىقھىنى بىۋاسىتە بىر ۋاسىتە ئارقىلىق ئالغان بولسا كېرەك. بۇ ۋاسىتە دادىسى ھەزرىتى ئۆمەردەك دىرايەتچى بولمىغان ئابدۇللا بىن ئۆمەر بولۇش ئېھتىمالىدىن يىراق. ھەسەن ھەزرىتى ئۆمەرنىڭ فىقھىنى ئۇ فىقھنىڭ يەتكۈزگۈچىسى ئىكەنلىكى ھەققىدە بۇ ساھەدە نوپۇزلۇق ئالىملار بىردەك قاراشتا بولغان دىرايەت ۋە رەئيىگە بولغان جاسارىتىدىن جەسۇر دەپ نام ئالغان سەئىد بىننى مۇسەييەن، يەنى 637-يىلدىن 715-يىلغىچە ياشاپتىكەن. يەنى سەئىد بىننى مۇسەييەندىن ئالغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئىلمىنىڭ ئىككىنچى مەنبەسى ھەزرىتى ئەلى ئىدى. ئۇ ھەزرىتى ئەلىنىڭ ئىلمىگە ۋەكىللىك قىلىدىغان مەدىنە مەكتىپىنىڭ ۋاسىتىلىق ئوقۇغۇچىسى بولۇپ ھېسابلىناتتى. ئىبنى ئابباس بەسرەگە ۋالىي بولغان يىللىرىدا 4-5 يىل ئۇنىڭ بىلەن قۇرئان ھالقىلىرىغا قاتناشقان ئىدى. ھەسەن ئەل بەسرى ئىلمىنىڭ بۇ ئىككى مەنبەسى رەسۇلۇللاھتا بىرلىشەتتى. رەسۇلۇللاھنىڭ ئىلمىنىڭ مەنبەسى قۇرئان ئىدى. قۇرئان ئىسلام تەپەككۇرىنىڭ ئانا مەنبەسىدۇر. ناس، يەنى ئوچۇق تېكىست قۇرئاننى ئوقۇشتىن كېيىن، نۆۋەت ئۇنى تەپەككۇر قىلىش باسقۇچىغا كېلەتتى. ناس ئۈستىدە تەدەببۇر، يەنى چوڭقۇر مۇلاھىزە يۈرگۈزۈش قىلىش بولسا ناسنىڭ ئەمرى ئىدى. بۇنى تۇنجى بولۇپ ئەمەلىيلەشتۈرگەن كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولۇپ، ئۇ بەيان، يەنى بايان قىلىش ھوقۇقىنى ئىشلەتكەندە، ناسنىڭ تەدەببۇرىغا مۇناسىۋەتلىك ئۆرنەكلىرىنىمۇ كۆرسىتىپ بەرگەن ئىدى. سۈرە تەۋبىنىڭ 108-ئايىتى نازىل بولغان ۋاقىتتا، قۇبالىقلاردىن، «سىلە قانداق پاكلىنىسىلە؟» دەپ سورىشى بۇ سەۋەبتىن ئىدى. پەيغەمبىرىمىزنىڭ ئەدى بىننى ھاتەمنى مەجاز بىلەن ھەقىقەتنى ئايرىيالمىغانلىقى ئۈچۈن ئاگاھلاندۇرۇشىمۇ بۇ سەۋەبتىن ئىدى. رەسۇلۇللانىڭ تەھقىق، يەنى ئىزدىنىش سۈننىتىنى بۇ ئېقىمغا ۋەكىللىك قىلغان ساھابىلەر داۋاملاشتۇردى. ھەسەن ئەل بەسرى بۇ ئېقىمنىڭ بىر ۋەكىلى بولۇپ، ئۇنىڭ ئادەتتىكى بىر ۋەكىل بولماستىن، قۇرئاننى ئاساس قىلغان ئىسلام تەپەككۇرىنىڭ مۇستەھكەم ئاساسچىلىرىدىن بىرى ئىكەنلىكىدە گەپ يوق. ئۇ تابىئىنلار ئىچىدە تەپەككۇر ساھەسىدىكى بىرىنچى دەرىجە كىشى. رەي بىلەن تەپسىرنى ئۇ باشلىمىغان، ئەمما بۇ ئېقىم ئۈچۈن چىغىر يول ئاچقان. رىسالىدە ئېيتىدۇكى، ئاللاھنىڭ كىتابىغا ئاساسلانمىغان ھەر قانداق بىر كۆز قاراش ئازغۇنلۇقتۇر. ئۇ ئېتىقادىي ئاساس ۋە پىرىنسىپلارنى گۇمانىي بايانغا تايانغان ئاھاد سۆزلەر ئۈستىگە بەرپا قىلمىغان. قەدەر رىسالىسى دەل بۇ سەۋەبتىن پىرىنسىپ بەلگىلەيدىغان بىر ھۆججەتتۇر. ئۇ بەرپا قىلغان پىرىنسىپلار كېيىنكى مەزگىللەردە ئۆتكەن كالامچىلار تەرىپىدىنمۇ داۋاملاشتۇرۇلغان بولسا ئىدى، ئەقائىدتە مەزھىپىڭ نېمە دېگەندەك بىھۇدە سوئاللار ئوتتۇرىغا چىقمىغان بولاتتى. بۇ سوئالنى ئاڭلىغاندا چېھرى ئۆزگىرىپ كەتكەن قۇرئان، بىز بۇ يەردە سىلەرگە نېمە بولاۋاتىدۇ دەپ ھېساب سورىساق ھەقلىق ئەمەسمۇ؟ ئەگەر ئۇ ئېقىم كۈچلۈك شەكىلدە كەلگۈسى ئەۋلادلارغا يەتكۈزۈلگەن بولسا ئىدى، ئاللاھى، كىتابى ۋە پەيغەمبىرى بىر بولغان ئۈممەتنىڭ ئەقىدىسىمۇ پىرقە-پىرقە، گۇرۇپ-گۇرۇپ، مەزھەپ-مەزھەپلەرگە بۆلۈنمىگەن بولاتتى. ئەگەر ئىمان ئاساسلىرىنى بەندە ئەمەس، ئاللاھ بەلگىلەيدۇ دېگەن پىرىنسىپىغا خۇددى ھەسەن ئەل بەسرىگە ئوخشاش كېيىنكى ئالىملارمۇ رىئايە قىلغان بولسا ئىدى، ئىمان ئاساسلىرىدا رىۋايەت كۈلتۈرىنى ئىشقا سېلىپ، قۇرئان بەلگىلىمىگەن ئاساسلارنى كېيىنكىلەر بەلگىلەشكە ۋە ئاللاھ بېكىتمىگەن يېڭى شەرتلەرنى قوشۇپ قويۇشقا ھېچكىم جۈرئەت قىلالمىغان بولاتتى. ئىمام ئەل بەسرىنىڭ ئىلمىنىڭ مەركىزىدە قۇرئان ئورۇن ئالغان ئىدى. ئۇ بىر قۇرئان ئاشىقى بولۇپ، بەزىدە قۇرئان ئوقۇۋېتىپ، ھۆڭرەپ يىغلاپ، ئۇزۇن ساقاللىرى كۆز ياشلىرى بىلەن نەملىنەتتى. ئۇ مۇنداق دەيتتى: ئۆزىنىڭ كىملىكىنى بىلىشنى خالىغان كىشى ئۆزىنى قۇرئانغا سېلىپ باقسۇن. قۇرئاننىڭ ھۆكۈملىرىنى بىلمەكچى بولغان ئادەم ئەمەللىرىنى قۇرئانغا تەڭلەپ بېقىشى كېرەك. بىز ھەدىسنى، رىۋايەتنى، فىقىھنى، ئەقىدىنى قۇرئانغا سېلىپ بېقىشنى بىلەتتۇق. ئەمما كىشىنىڭ ئۆزىنى قۇرئانغا سېلىپ بېقىشى كېرەك ئىكەنلىكىنى ئىمام ئەل بەسرىدىن ئۆگەندۇق. قۇرئان ئوقۇغاندا ئايەتلەر ئۈستىدە تەپەككۇر قىلىدىغان ۋە مەنىۋى كېسەللىرىگە قۇرئاندىن شىپا ئىزدەيدىغانلارنىڭ ئازلىقىدىن زارلىناتتى. قۇرئاننى يۈزەكى، يەنى لەۋزىنى تەلەپپۇز قىلىپ ئوقۇپ، مەنىسىنى يۈرىكىدىن مۇلاھىزە قىلمايدىغانلاردىن نارازى ئىدى. ئۇ قۇرئان ئوقۇيدىغانلارنى ئۈچ تۈرگە ئايرىيتتى. بىرىنچى، ماددىي مەنپەئەت ئۈچۈن ئوقۇيدىغانلار. ئىككىنچى، تەجۋىدكە چۈشۈرۈپ ئوقۇشقا ئەھمىيەت بەرسىمۇ، ئوقۇغىنى بىلەن ئەمەل قىلمايدىغانلار. ئۈچىنچى، قۇرئان ئۈستىدە چوڭقۇر مۇلاھىزە يۈرگۈزۈپ، ئۇ بۇلاقتىن قانغۇدەك ئىچكەنلەر. ئۇ چوڭقۇر ئىلىمگە قارىماي، ھەقىقەتنى شۆھرىتىگە قۇربان قىلىۋەتمەيدىغان دەرىجىدە ھەقشۇناس ئىدى. ئەل بەسرى ئۈچۈن ھەقىقەتنىڭ نوپۇزى رىۋايەتنىڭ نوپۇزىدىن ئېغىر باساتتى. ئەبۇ ھەنىفە، يەنى ۋاپاتى 150-يىل ھىجرىيە، تېخى مەشرىق ۋە مەغرىبنىڭ ئىمامى دەپ ئاتالغۇدەك نامى چىقمىغان، زامانىسىنىڭ ئەڭ ئاتاقلىق ئالىمى ھەسەن ئەل بەسرى بىلەن ئۇچراشقان ۋاقىتتا، ئۇنىڭ بىر مەسىلىدە ئىجتىھاتىدا خاتا قىلغانلىقىنى، ئۇ ھەقتە ئىبنى مەسئۇدنىڭ ئىجتىھاتىنىڭ تېخىمۇ توغرا ئىكەنلىكىنى ئېيتىدۇ. ئۇ يەردىكىلەردىن بىرەيلەن ئەبۇ ھەنىفىگە قوپاللىق بىلەن مۇنداق دەيدۇ: ئەي ۋەلىدى زىنا، يەنى ھارامدىن بولغان، ھەسەن ئەل بەسرىگە ئوخشاش بىر ئالىمنى خاتالاشتىڭ دېگۈدەك سەن كىم ئىدىڭ؟ ھەسەن ئەل بەسرى سالماقلىق بىلەن ئەبۇ ھەنىفىگە: شۇنداق، ئاللاھ بىلەن قەسەمكى، سەن بۇ ھەقتە خاتالىشىپتۇ، ئىبنى مەسئۇدنىڭ توغرا، دەپ جاۋاب بەرگەن. ئەل بەسرىنىڭ ئىلمىدە تۇتقان يولى تەقلىد ئەمەس، تەھقىق، رىۋايەت ئەمەس، دىرايەت يولى ئىدى. ئۇنى رەي ئەھلىنىڭ ئىمام ئەبۇ ھەنىفىدىن بۇرۇنقى ئىمامى دەپ ئاتىساق خاتالاشمايمىز. ئۇ بەسرە، رەي مەكتىپىنىڭ قۇرغۇچىسى ئىدى. ئىسلام چۈشەنچىسىنىڭ ئەقىلنى ئىشلىتىشنى تەشەببۇس قىلغۇچى ئېقىمىنى تەشكىل قىلغان مۇتەزىلە ئىماملىرى ئۇنىڭ ھالقىسىدا يېتىشىپ چىققان. ئۇنىڭ ئەقىلگە بەرگەن ئەھمىيىتىنى ئىبنۇل جەۋزى نەقىل قىلغان شۇ سۆزدىن بىلىۋالالايمىز: ئەخمەقلەردىن قانچىلىك يىراق تۇرسا، ئاللاھقا شۇنچىلىك يېقىنلاشقىلى بولىدۇ. ئەقىللىق كىشىلەر بىلەن قانچىلىك يېقىن ئۆتسە، ئاللاھنىڭ دىنى شۇنچە كۈچلىنىدۇ. ئەل ھەسەنۇل بەسرى، 35-بەت. ئۇنىڭ تەنقىدى ئەقىلدىنمۇ ئۆز نېسىۋىسىنى ئالغانلىقىنى ۋە تەھقىق ئەھلىدىن ئىكەنلىكىنى تەپسىرىدىنمۇ كۆرۈۋالالايمىز. ھەزرىتى سۇلايمانغا قارىتا ئېيتىلغان سېھىرگەر بۆھتىنىنى رەت قىلغان بەقەرە 102-ئايەتتە تىلغا ئېلىنغان ئەل مەلەكەينى، مەلەكەينى، ئىككى پەرىشتە كەلىمىسىنى ئۇنداق ئوقۇماي، مەلىكىنى، ئىككى پادىشاھ دەپ ئوقۇغان ۋە سەۋەبىنى مۇنداق دەپ كۆرسەتكەن: پەرىشتىلەر سېھىر ئۆگەتمەيدۇ. دېمىسىمۇ، سېھىرگەرلىك قىلىشنى كۇپۇرلۇق دەپ مۇقەررەرلەشتۈرگەن ئايەت بۇ مەنانى كۈچلەندۈرمەكتە. ئەسلىدە ئۇ بۇ خىل ئوقۇش ئارقىلىق ئۆزىدىن بۇرۇنقىلارنىڭ دىرايەت ئىزىدىن ماڭغان ئىدى. چۈنكى ئۇستازلىرىدىن ئىبن ئابباسمۇ مەزكۇر ئايەتنى ئاشۇنداق ئوقۇغان ئىدى. قىرائەت ئىلمىگە ئاساسەن، مەلەكەينى، ئىككى پەرىشتە دەپ ئوقۇش مۇتەۋاتىر قىرائەت، مەلىكىنى، ئىككى پادىشاھ دەپ ئوقۇش شاز قىرائەت دەپ ئاتىلىدۇ. بىر قىرائەتنىڭ مۇتەۋاتىر ياكى شاز قىرائەت ئىكەنلىكى تەدۋىن ئەسىرىدە ياشىغان قىرائەت ئىماملىرىنىڭ قىرائەتلىرىگە قاراپ ئېنىقلانغان. مەزكۇر ئۆرنەكتە مەلۇم بولغىنىدەك، قىرائەتلەر ئۆلچىمىنى يېڭىباشتىن قاراپ چىقىشقا توغرا كېلىدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا يەنىلا قىرائەتنى سېلىشتۇرىدىغان ئۆلچەم قۇرئانى كەرىم بولىدۇ. بۇنىڭدا ھېچ شۈبھە بولمىسا كېرەك. ئىمام ئەل بەسرى بۇ ئۇلارنىڭ ئايەتلەرنى تەپەككۇر قىلىشلىرى ۋە ئەقىل ئىگىلىرىنىڭ ۋەز-نەسىھەت ئېلىشلىرى ئۈچۈن بىز ساڭا نازىل قىلغان مۇبارەك كىتابتۇر. نىسا، 29-ئايەت دېگەن ئايەتنى ئوقۇپ بولۇپ مۇنداق دېگەن: ئاللاھ بىلەن قەسەمكى، بۇ كىتاب ھۆكۈملىرىنى تەرك ئېتىپ، پەقەت لەپزىنى يادلايدىغان كىتاب ئەمەس. ئۇ قىيامەت يېقىنلاشتى، ئاي يېرىلدى. قەمەر 1-ئايىتىنى تەھقىق ئەھلى بولغان ساھابىلەر ۋە تابىئىن ئالىملىرىغا ئوخشاش قىيامەتكە ئاز قالغاندا مەيدانغا كېلىدىغان بىر ۋەقەلىك دەپ چۈشەنگەن. بۇمۇ ئۇنىڭ تەھقىقچى ئېقىمغا ئەگەشكەنلىكىنى كۆرسىتىدۇ. مۇنداق بىر سوئال ئوتتۇرىغا قويۇلۇشى مۇمكىن. يەنى بىر ھەسەن ئەل بەسرى فىقھىدىن سۆز ئېچىش مۇمكىنمۇ؟ شۇنداق، بىر ئىمام ئەل بەسرى فىقھى بار دېيىشكە بولىدۇ. ئەمما ئۇنىڭ بەلگىلىك شەكلى يوق. ئەمما رىۋايەتكە ئەمەس، دىرايەت ۋە رىئايەتكە، تەكەللۇم، يەنى سۆزگە ئەمەس، تەفەققۇھ، چۈشىنىش، تەكشۈرۈشقە ئاساسلىنىش بۇ فىقھنىڭ ئالاھىدىلىكى ئىدى. خۇددى رەسۇلۇللا، ھەزرىتى ئەلى، ھەزرىتى ئۆمەر، ھەزرىتى ئىبنى مەسئۇد، ھەزرىتى سەلمەن، ھەزرىتى ئائىشە، ھەزرىتى ئىبنى ئابباس، ھەزرىتى مۇئاز ئىبنى جەبەلنىڭ فىقھىسىغا ئوخشاش ئىدى. ئىمام مالىك قانچىلىك دەرىجىدە ئىبنى ئۆمەرنىڭ رىۋايەتچى فىقھىنىڭ ۋارىسى بولغان بولسا، ھەسەن ئەل بەسرىمۇ ئۇنىڭ دادىسى ھەزرىتى ئۆمەرنىڭ دىرايەتچى فىقھىنىڭ ۋارىسى ئىدى. ئىبن ھەزم، ۋاپاتى 456-يىل ھىجرىيە، يەنى 1064 مىلادىيە يىلى. شۇ ۋاقىتلاردا ھەسەن ئەل بەسرى فىقھىنىڭ يەتتە جىلىتقا توپلانغانلىقىنى بايان قىلغان. ئەل ئىھكام، 5-جىلىت، 97-بەت. ھەسەن ئەل بەسرىنىڭ فىقھى كۈنىمىزدە ئىككى جىلىت سۈپىتىدە يېڭىدىن نەشر قىلىنغان. مەۋسۇئاتۇ فىقھىل ھەسەن ئەل بەسرى. مۇھەممەد راۋۋاس قالئاجى، دارۇن نەفائىس، ئۇردۇن، 2007-يىلى نەشر قىلىنغان، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنى مۇتەزىلە قاتارىدىن كۆرسەتكەن ئىبن قۇتەيبە ئۇنىڭ ئەقىلچىلىقىغا بىر مىسال سۈپىتىدە مۇنداق بىر نەقىلنى بايان قىلغان. ھەسەن ئەل بەسرىگە قۇياش ۋە ئاينىڭ ئەڭ ئاخىرىدا جەھەننەمگە تاشلىنىدىغانلىقى توغرىسىدىكى بىر ھەدىس نەقىل قىلىپ يەتكۈزۈلگەن. شۇنىڭ بىلەن ھەسەن ئۇ كىشىدىن گۇناھلىرى نېمە ئىكەن دەپ سورىغان. مانا بۇ ئۇنىڭ دىرايەتچى فىقھىنىڭ تىپىك ئۆرنەكلىرىدىن بىرى. ئۇنى مۇتتەقىلەرنىڭ پېشۋاسى قىلغان ئامىل، شەكىلنى مۇددىئانىڭ ئورنىغا قويىدىغان زۇھۇد، يەنى تەركى دۇنيالىق ئەمەس، قۇرئان بىلەن شەكىللەنگەن مانا بۇ ئەقىل ئىدى. ئۇنىڭ قۇياش ۋە ئاينىڭ جەھەننەمگە تاشلىنىدىغانلىقىنى خۇددى رەسۇلۇللاھ ئېيتقاندەك قىلىپ نەقىل قىلغان بىرسىگە، ئۇلارنىڭ گۇناھلىرى نېمە ئىكەن دەپ سورىشى قۇرئان بىلەن يېتىشىپ چىققان بىر ئەقىلنىڭ ئۇنىڭ ئۈستىدىكى ھەققى ئىدى. بۇ ئەل بەسرى ئۈچۈن ئىبنى قۇتەيبە ئېيتقاندەك بىر قۇسۇر بولماستىن، بەلكى بىر ئارتۇقچىلىقتۇر. ئۇ لەۋزلەرنى مەقسەت بىلەن ئۇچراشتۇرغان، مەسىلەن، ئۇ ئىمام ئاتاغا ئوخشاش شەكىلدە ئەھلى كىتاب، يەنى خىرىستىيان ۋە يەھۇدىيلار ئاياللىرى بىلەن توي قىلىشنى ياقتۇرمىغان. قۇرئاننىڭ بۇ رۇخسىتىنى ئۇ زاماننىڭ شەرت-شارائىتىغا باغلاپ تۇرۇپ چۈشەنگەن. بۇمۇ قۇرئاننى مەقسەت ۋە غايىسىگە ئاساسەن چۈشەنگەنلىكىنىڭ بىر ئۆرنىكى. ئىمام ئەل بەسرىنىڭ بەزى ئايەتلەردىن كۆپچىلىكتىن پەرقلىق چۈشىنىشلەرنى چىقىرىشى، چۈشەنچىلەرنى چىقىرىشى ئۇنىڭ تەپەككۇرىنىڭ چوڭقۇرلۇقىغا دالالەت قىلسا كېرەك. بۇنىڭغا بىر مىسال، زۇمەر 75-ئايەتتە ھېساب كۈنىدىن كېيىن ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھقا ھەمدۇسانالار بولسۇن دېيىلگەن. بىراق بۇنى كىمنىڭ ئېيتىدىغانلىقى تىلغا ئېلىنمىغان. ھەسەن ئەل بەسرى بۇنى جەننەت ۋە جەھەننەم ئەھلىنىڭ بىردەك ئېيتىدىغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. ئۇنىڭ قارىشىچە، ھەممىگە ھەققانىيەت بىلەن ھۆكۈم چىقىرىلىدۇ. ئاللاھنىڭ بۇ ھەققانىيىتى ۋە ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان رەھمىتى ئالدىدا جەھەننەمگە تاشلىنىدىغانلارمۇ ھەمدۇسانا ئېيتىشتىن باشقا دەيدىغان گەپ تاپالمايدۇ. نەتىجىدە ئۆزلىرى يوقلۇققا ئەمەس، مەۋجۇتلۇققا مەھكۇم قىلىنغىنى ئۈچۈن جەھەننەمگە تاشلىنىدىغانلارمۇ ئاللاھقا ھەمدۇسانالار ئوقۇيدۇ. ئەل بەسرىنىڭ بۇ تەپسىرىگە جەننەتكە نائىل بولغانلارنىڭ ھەمدۇسانالىرى نەقىل قىلىنغان يۇنۇس سۈرىسى 10- ۋە فاتىر سۈرىسى 34-ئايەتنى دەلىل كۆرسىتىپ ئېتىراز قىلىشىمىز مۇمكىن. لېكىن زۇمەر سۈرىسىنىڭ 75-ئايىتىنى ئىلاھىي ھېكمەت ۋە ئىلاھىي رەھمەتنىڭ كەڭ كۇشادىلىقىنى تىلغا ئالغان ئايەتلەر ۋە ئەسمائىل ھۇسنا دائىرىسى ئىچىدە چۈشەنگەن ۋاقتىمىزدا، ھەسەن ئەل بەسرىنىڭ يېپيېڭى ئۇپۇقلار ئاچىدىغان تەپسىرىنى چەتكە قېقىشنىڭ توغرا ئەمەسلىكىنى كۆرۈپ يېتىمىز. ئەل بەسرىنىڭ تەھقىقچى ئالاھىدىلىكى ھەدىس ساھەسىدىمۇ كۆزگە چېلىقىدۇ. مەسىلەن، ئۇ شېھىت بولغۇچىنىڭ مېيىتىنى يۇيۇش كېرەكلىكىنى ئېيتقان بولۇپ، بۇ ئىجتىھاتى ئارقىلىق ئۇنىڭ تەشەببۇس ئەھلى بولماستىن، بەلكى تەئەسسىس، يەنى سۈننەت ئەھلى ئىكەنلىكىنى كۆرسەتكەن. ئۇ رەسۇلۇللاھنىڭ ئورۇنلاشتۇرۇشىنى مەقسەت ۋە شەرت-شارائىتقا ئاساسەن بولغان دەپ چۈشەنگەن. بۇنىڭدىن شۇنى كۆرۈۋالالايمىزكى، ئۇ پەيغەمبەرنىڭ ئورۇنلاشتۇرۇشىنى، يول كۆرسىتىشىنى دىنىي ئەمەس، بەلكى شۇ زاماندىكى ئۇرۇش شەرت-شارائىت تۈپەيلىدىن ئوتتۇرىغا چىققان زۆرۈرىي بىر يول كۆرسىتىش دەپ قارىغان. ئەل مەبسۇت سەرلەۋھىلىك ئەسەرنىڭ ئاپتورى سەراھسى ئۇنىڭ بۇ ئىجتىھاتىغا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ داۋاملىشىپ كېلىۋاتقان قەدىم سۈننەتنى دەلىل قىلىپ كۆرسەتكەنلىكىنى قەيت قىلغان. ئۇ يەنە مەقسەتكە مەركەزلەشكەن چۈشەنچە بويىچە مۇلاھىزە قىلىنغان ئوچۇق ئىبارىلىك دەلىللەردىن بىرسى فاتىھەسىز ناماز، ناماز بولمايدۇ ھەدىسى ۋە بۇ ھەدىسكە بىنائەن تەتبىقلانغان نەبەۋى سۈننەت بولۇپ، ئۇ ھەر رەكەتتە فاتىھە ئوقۇش ئەمەس، پۈتۈن نامازنىڭ ئىچىدە بىر قېتىم فاتىھە ئوقۇش پەرز دەپ قارىغان. ئۇنىڭدىن باشقا يەنە بىر كىشىنىڭ قاتىل ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن خۇددى زىنا مەسىلىسىدىكىدەك تۆت گۇۋاھچى بولۇشىنى شەرت قىلغان. ئۇنى بۇنداق ئۆزگىچە ئىجتىھاتقا ئېلىپ بارغان سەۋەب قەستەن ئادەم ئۆلتۈرۈش جازاسىنىڭ قايتۇرغىلى بولمايدىغان خۇسۇسىيىتى بولسا كېرەك. ئۇ ئەمەلنىڭ توغرا خاتالىقىنى تەستىقلىتىپ باققان قۇرئانغا ھەدىسلەرنىمۇ سېلىپ باققان بولۇپ، بۇنى رىسالىدىن كۆرۈۋالالايمىز. بۇ دىرايەت ۋە تەھقىق ئەھلى بولغان ساھابىلەرنىڭمۇ ئۇسلۇبى ئىدى. ئۇنىڭ رىۋايەت ئەھلى ئەمەس، رىئايەت ئەھلى ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدىغان تۆۋەندىكى مىسال ھەدىسلەرگە قارىتا ئەستايىدىللىق بىلەن تەھقىقچى پوزىتسىيە تۇتقانلىقىنىڭ بىر نەمۇنىسى. ئىبنۇل جەۋزى ئەل بەسرىگە مۇناسىۋەتلىك تەرجىمىھال ئەسىرىدە مۇنداق نەقىل قىلىنغان. ئى ئادەم ئوغلى، كىشى ياخشى كۆرگىنى بىلەن بىللە بولىدۇ دېگەن ھەدىس سېنى غەپلەتتە قالدۇرمىسۇن. شۈبھىسىزكى، سەن ياخشىلار قىلغان ئەمەلنى قىلماي تۇرۇپ، ھەرگىزمۇ ئۇلار بىلەن بىللە بولالمايسەن. يەھۇدىي ۋە خىرىستىيانلارمۇ پەيغەمبەرلىرىنى ياخشى كۆرەتتى. ھەتتا تەڭرىلەشتۈرگۈدەك دەرىجىدە ياخشى كۆرەتتى. بىراق ئۇلار پەيغەمبەرلىرى بىلەن بىللە بولالمايدۇ. ئەل ھەسەنۇل ئەل بەسرى، 32-بەت. ئىمام ئەل بەسرىنىڭ بىز كۆرۈۋاتقان بۇ خىل ئاجايىپ مۇھاكىمە قىلىش كۈچىگە كۈنىمىزدە تېخىمۇ ئېھتىياجىمىز بار. ئىمام ئەل بەسرى بۇ يەردە ھەر بىر مۇتتەقى ئالىم ئۆز ئۈستىگە ئېلىشى كېرەك بولغان مەسئۇلىيەتنى زىممىسىگە ئالغانىدى. ئۇ مەسئۇلىيەتچانلىق، رىۋايەتلەرنىڭ نادانلار تەرىپىدىن ئەپيۈنغا ئوخشاش سۇيىئىستېمال قىلىنىشىنىڭ ئالدىنى ئېلىش ئىدى. ئەلۋەتتە، ئۇمۇ ھەر ئىنسانغا ئوخشاش ھەر نۇقتىدا، ئىزاھاتىدا، شەرھىسىدە خاتالىقتىن خالىي بولالمىغان. مەسىلەن، ئۇ يۇنۇس سۈرىسى 109-ئايىتىنى ئاياللار ئىچىدىن پەيغەمبەر چىقمىغان دەپ ئىزاھلىغان بولسىمۇ، بۇ ئايەت نەزەردە تۇتقان نۇقتا پەيغەمبەرلەرنىڭ ئەر-ئايال جىنسىيىتى بولماستىن، ئىنسىيىتى ئىنسان ئىكەنلىكى ئىدى. بۇ ئايەتتىن ئاياللارنىڭ پەيغەمبەرلىكتىن نەفىي، يەنى چەكلەنگەن قىلىنغانلىقىنى چۈشەنگۈچىلەر يالغانچى ئايال پەيغەمبەر سەججاھنى ئايەتنىڭ نازىل بولۇش سەۋەبى سۈپىتىدە كۆرسىتىدۇ. ھالبۇكى، ئايەت مەككىدە نازىل بولغان بولۇپ، سەججاھنىڭ پەيغەمبەرلىك داۋاسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن يۈز بەرگەن ئىدى. ئەسلىدە ئايەت ئىنسان پەيغەمبەرنى ياراتماي، پەرىشتىدىن پەيغەمبەر تەلەپ قىلغان ئەقىللەرگە بىر جاۋاب سۈپىتىدە نازىل بولغان. ئۇ يەنە ئېغىر گۇناھ، يەنى چوڭ گۇناھ سادىر قىلغۇچىنى مۇناپىق دەپ ئاتىغان. بۇمۇ بىزنىڭچە توغرا قاراش ئەمەس. بۇ گەپنى قىلغاندا مۇناپىقلار پاسىقلارنىڭ دەل ئۆزىدۇر. سۈرە تەۋبە، 67-ئايەت. نى ئاساس قىلغان بولۇشى مۇمكىن. بىراق بۇ ئايەت مۇناپىقلىقنى پاسىقلىق بىلەن ئوخشاش دەرىجىگە قويمايدۇ. مۇناپىقلارنىڭ نىفاقلىرىغا پاسىقلىقى قوشۇلغانلىقىنى بىلدۈرىدۇ. بۇ سەۋەبتىن مۇناپىقلار قۇرئاندا بەزى جايلاردا كاپىرلاردىنمۇ بەك شىددەتلىك ئازاب بىلەن جازالىنىدىغانلىقى، بەزى يەرلەردە جەھەننەمنىڭ ئەڭ تېگىگە تاشلىنىدىغانلىقى تەسۋىرلەنگەن. دېمىسىمۇ، يۈسۈپ پەيغەمبەرنىڭ قېرىنداشلىرىغا ئاساسەن بۇ چۈشەنچىگە ئېتىراز بىلدۈرگەن ئاتاغا توغرا دېدىڭ دېگەنىدى. ئەگەر شۇنداق بولغان بولسا، پىكرىنى ئۆزگەرتكەن بولۇشى مۇمكىن. ئۇ ئىلمىنى زالىملارنىڭ ھاكىمىيىتىگە يانتاياق سۈپىتىدە ئىستېمال قىلىشىغا يول قويمىغان ئالىملاردىن ئىدى. ئۇ ياشىغان دەۋردە ئىلىمنىڭ ئىززەت-ھۆرمىتىنى ساقلىيالمىغانلار كۆپ سانلىقنى ئىگىلەيتتى. بىر مىسال كۆرسىتىشكە توغرا كەلسە، ئەبۇ يەئلاندىن نەقىل قىلىنغان شۇ مىسالنى بىلدۈرۈشكە بولىدۇ. يەزىد بىن ئابدۇلمەلىك خەلىپىلەرنىڭ ئاخىرەتتە ھېسابقا تارتىلمايدىغانلىقى ۋە ئازابقا دۇچار بولمايدىغانلىقىغا گۇۋاھ بېرىدىغان 70 ئالىمنى بىر يەرگە يىغقانىدى. ئەل مۇتەمەت، 235-بەت. ئۇنىڭ ئىلمىنى زالىملارنىڭ زۇلمىغا ساتمىغانلىقىنىڭ ئەڭ چوڭ پاكىتى بولسا، دۇنيا مەۋجۇت بولغان مۇددەتچە مەۋجۇتلۇقىنى ساقلاپ قالىدىغان قەدەر رىسالىسىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، ھەسەن ئەل بەسرىنىڭكى قەدەر رىسالىسى دېگەن ئەسىرىنىڭ ئەھمىيىتىنى، قىممىتىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە ھەسەن ئەل بەسرىنىڭ ئۇسلۇبى توغرۇلۇق بىرلىكتە ئۆگىنىمىز. بۇنىڭدا كۈرەش قىلىش ئۇسلۇبى، سىياسىي مۇخالىپەت ئۇسلۇبى دېگەن مەزمۇنلارنى ئۆگىنىدىكەنمىز. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى باب قەدەر رىسالىسى توغرىسىدا. يەنى قەدەر رىسالىسىنىڭ نۇسخىلىرى، رىسالىنىڭ سەرگۈزەشتلىرى توغرۇلۇق مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىدىكەنمىز. ئانداق بولسا، قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى تەدبىر يايسىن دەرسىمىز قەدەر رىسالىسى دېگەن دەرسنىڭ بەشىنچىسى مانا مۇشۇ يەردە تامام بولدى. ھەممىڭلارنىڭ روزىسىنى ئاللا قوبۇل قىلسۇن، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان بىلەن ئىچ قۇيۇن تاشقىن بولغان، قۇرئان ئارقىلىق تەقدىرىمىزنى ئۆزگەرتىشكە تىرىشقان بارلىق قېرىنداشلارغا ئاللاھنىڭ سالامىنى يوللايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.